او نن ستا په وجود کې ساده او تی برداشت کوي ساده کنا خروغ رمټی کنا خزوان جانی کنا خکولی زوانی الله درکړي کنا او دا حملی کیږي او تی برداشت کوي بناری و مالا جواب راکے خواہ عقیدہ ختم نبوت عقیدہ ختم نبوت عقیدہ ختم نبوت آزمون درڑا آواز لے دامون پانسے کی کو یوازی پا جمعات کی نخوا کدی پا روڈ کی ادر ولم بمیدا جوابی خواہ او کدی پا عدالت کی ادر ولم کنا او دا طول ججان دینا تا محامہ ادر ولم التبم وامچی قال النبی صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی عقیدہ ختم نبوت دا پا ہر زیگی کو پا ہر میدانی کو زکا مرگ دے گا نا مرگ پدیبا کے غوارو خب آسانے غوارو نسو ضرورت سرے جگڑو تو ضرورت تے پرزولو تو ضرورت تے کہ دا عقیدہ زما جورم ہی کنا نو دا جورم خوز یما وسم یما بیابم یما اوممو انہیں ٹیم زموجرمیم خدا عقیدہ جورمی دا خمونگ دا دیڑا دا پاسا دے لگوری دی کہ دا جورمی کنا نو دا با دا دیڑا دا پاسا لگی دلی او دا با علا دا دیڑا نا لرکی گی چی کلم پا وجود کی روح چی روح تی لرکا نبیا دام لرکا بے دردن مباسا بیا رالا جبم وطڑا بیا چی را سر سکے وکا خو چی ساوینو ایسوم نشکا ولے او سبا کئی وجود ما پا آسان در بخلے دے سیوائی سوم مکوا پا دی عقیدہ ذات قربانو خپا سچا باندے خدرنا خکلک خمضبوط اس یر اتر خب پا دی عقیدہ کی لیش پڑوانے پا کی نبی